بخمينا قناب زحج بتصحنا يزلنا درجة هم بتصحكيلنا مالت زحج بتصحنا يزلنا درجة معبالة بحانت معالت زمت يكونن أستاذ كلتشحن شو دشتميتن عامتاتي وسيل نحنا خم حبرة السبب زنقر زابر كتول لناري قدم نيرنا خواني خلي حجينا يمثلن المخنياتو زبزحنا من سيات اتمسرت اوز بحالات طاقمانا تكنولوجي خمان يشجرنا حبرة السبب دما بمن سيات يزلوات إذناتنا من سيد ما من قد زاريسي نمبر صعران طراي كمان زغلص يكونن سلازي انا نسخي እታዘላትና تعبتنا اسفلته بحبار شرك نغبرا اقداس خوين سمعني نحنا دما كم لومتك حدا سب شجر كفتح تخوين ወይ ድማ አፍራይ ኾን ተኾይኑ መጀመርታ ሽግር ከመይ ከም ዝፍታሕ ክመሃር ኣለዎ ኢልና ስለዚ ሓሰብና እቶም ነዛ ዓለም እዚ ኣብዚ ደረጃ ዝኽትበጽሕ ዝገበሩ ድማ ሳይንቲስትታት ስለ ዝኾኑ ካብቶም ናይ መጀመርታ ሳይንቲስት ክሳብ ዝሕጅ ዘለው መደባት ሰሪዕና ኣለና ወይ ድማ ክፋል ብክፋል እንታይ አበርክቶ ከም ዝገበሩ ብዛዓለም መደባት ሰሪዕና ኣለና ስለዚ ተኻፈልቲ ናይ ዝመደብ ክትኮኑ ትደልዩ ሳብስክራይብ ብምግባር ኣባላት ናይ ዝመደብ ክትኮኑ ትኽእሉ ኢኹም ሰላም